صبح دا ولاگ دا آغاز کریندے پئے۔ اڄ تمیزاں دکان تے آیا کھڑا، تمیز گھنݨ واسطے۔ اتھوں جیڑھی سویر والا ناشتہ ہے، او اکثر لوگ تمیز نال ناشتہ کریندے۔ ہک روٹی ملدی ہے 1 ریال دی، تمیز والی، اوں توں تمیز گھنݨ آیا کھڑا۔ ݙیکھو لیندا پئے ماشاءاللہ تندور دے، تاں اے یمن دا اے بھرا ہے۔ تے تمیز لیندا پئے ماشاءاللہ، تندور ہی تاں گیس والے تے، ہاں؟ هذا سوي فيديو يوتيوب. أيوة. أنا كلام هذا تميز كويس. كله نفر يجي هنا. شوف. أيوة، شوف. ݙیکھو، اتے تل لڳے ہن روٹی دے، تے سویر سویر والے ناشتے تے نا، اے روٹی ٻہوں مزہ کریندی ہے۔ اور جیڑھے وی بھرا پردیس ناشتہ کرݨے نا، او اکثر زیادہ لوگ ایہے تمیز کھاندے ہن، ایکوں سݙیندن تمیز۔ اے سعودی عرب دی موٹی مشہور روٹی ہے۔ ایکوں آہدن تمیز، 1 ریال دی ملدی ہے تے ایندے نال ملدے غلابہ۔ غلابہ گھن کے تے اے کھاؤ نا سویر سویر نال، ناشتے دا اپݨا مزہ آ ویندے۔ ہوٹل تے آیا کھڑا سویر سویر ناشتہ گھنݨ۔ تے سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن نال ضرور پریس کریسو۔ اور وینے اساں کم تے روانہ تھیندے پئے ہیں ٹائم۔ ݙیکھو، ݙیکھو ماشاءاللہ اے دکان ہے ٻہوں سپیئر پارٹ دی، تے ایندے اتے ݙیکھو LCD چلدی پئی، سویرے سویرے تلاوت لڳی ہے۔ تے دکان چیک کرو ماشاءاللہ ٻہوں وݙی دکان ہے، تھوڑا جیہا سامان گھنݨا ہے، سامان گھنݨ واسطے آیا۔ ݙیکھو چیک کرو۔ رب المشرقين ورب المغربين، فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين۔ ہک جاہ تے رکے ہیں، ݙیکھو ماشاءاللہ گھر چیک کرو، کتنا خوبصورت گھر ہے ماشاءاللہ، ٻہوں پیارا گھر ہے اللہ دا بندہ۔ انشاءاللہ ایندے نال دا گھر بݨویساں انشاءاللہ میں، ہک نہ ہک ݙینہہ، ٹینشن نہیں گھنݨی۔ سامݨے پاݨی والا کولر ہے، اتھوں اساں پاݨی بھریندے پئے ہیں، کیونکہ کم تے ویندے پئے نا، کم تے پاݨی لازمی چاہیدا ہے۔ اے ݙیکھو ہر بندہ اتھوں آندے پاݨی بھریندے، ہک ٹون اچ کولر ہے ماشاءاللہ، تو کیونکہ پاݨی فلٹر والا پاݨی ملدا ہے، کیونکہ اگر مُل والا پاݨی گھنوں تاں بڑا مہنگا پاݨی پوندا ہے، تو فلٹر والا پاݨی ہیں ڳالھوں سستا پوندا ہے۔ پوشیدہ اور ظاہر کا جاننے والا ہے، غالب ہے، حکمت والا ہے۔ تمہارا مال اور تمہاری اولاد تو آزمائش ہے، اور اللہ کے ہاں بڑا اجر ہے۔ سو شخص طبیعت کے حکم سے بچایا گیا تو ایسے ہی لوگ راہ پانے والے ہیں۔ اگر تم اللہ کو نیک نیتی سے قرض دو گے تو وہ تم کو اس کا کئی گنا دے گا اور تمہارے گناہ بھی۔ فائنلی ویور، اساں کم تے پہنچ آئے، جتھاں اساں کم تے آوݨا ہئی۔ تے ݙیکھو عزیزیہ شہر، جتھاں پہلے او بلڈنگ ہے سامݨے، ہی بلڈنگ دا کم کرݨا ہے۔ تے کم تے پہنچ آئے، تاں ݙیکھیسو اساں کم کیا کرݨا ہے اڄ۔ سارا سامان گݙی وچ موجود ہے تے ناشتہ وی اساں نال ہی کیتی ودے ہیں، کیونکہ ناشتہ اتھے کم دے اتے کرݨے ہوئے ہیں۔ لفٹ نا اے تلے آسی، انہاں سامان اتے چا کے وے، کیونکہ اگر ایویں چا کے سامان ونڄو نا، بہت ٹائم لڳ ویسی۔ اور تھک کے ویسو، تقریباً اے ݙیکھو پنجواں دور ہے، پنج دور تے چڑھدے چڑھدے مت ماری ونڄے سیڑھیاں۔ سامان سارا اتھے رکھ ݙتے سے، ہݨ لفٹ آسی تے لفٹ تے سامان چا کے ویسوں۔ دوپہر کا ٹائم ہو چکا ہے، تو ہم وہاں سے آئے ہیں کھانا لینے کے لیے، تو ابھی کھانا لے کے جا رہے ہیں۔ اس مطعم سے کھانا لیا ہے، تو یہ کھانا میرے ہاتھ میں ہے، تو یہ کھانا لے کے جا رہے ہیں۔ سیل بقالے توں ملسن۔ ایویں پیمائش کرݨے، ایویں میٹر نال۔ اتھاں ݙیکھو، اساں لیدر مشین رکھی ہے، اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اے لیدر مشین ہے، ہیندے نال اساں ایندا لیول کڈھیندے پئے۔ اݙوں نشان نظر آندے، بالکل ݙیکھو یار، کمال نہیں تھی ڳیا ول سارا۔ بلڈنگ دے وچ نا ہر قسم دا کم تھیندا پئے۔ سامݨے ݙیہدے پئے نا، اے خان بھائی ہوری ہن، ٹائل لیندے پئے، تلے پتھر لیندے پئے۔ ایݙوں اے پیپاں والے کم کریندے پئے سامݨے۔ اے لال پیپاں کوں رنگ ݙیندا پئے۔ اور سامݨے ہک بندہ ٹائل کٹیندا پئے۔ ہر کیٹیگری دا کم تھیندا پئے، ہر قسم دا کم تھیندا پئے۔ اگر تساں وی سعودی عرب دے وچ آوݨا چاہندے وے یا آندے پئے وے، کوئی کم سکھ کے آؤ۔ اے نہ ہووے کہ کوئی کم سکھ کے نہیں آیا تے ایویں منہ چا کے بھڄ جاؤ، کوئی فائدہ کائنی ول آوݨ دا۔ تے ایݙوں مسات لیول سویر دا چیک کریندا کھڑے، فٹ کریندا کھڑے اللہ۔ تے اساں ایں لیول کوں فٹ کر کے تے اساں ایں جیڑھے فریم لڳے کھڑے نے سامݨے، انہاں فریماں دا میزان کڈھݨا، یعنی انہاں کوں لیول which کرݨے۔ پہلے اساں لا ڳیا سے، ہݨ جے ویلے مہندس آئے نا انجینئر، اوں آکھے یار انہاں کوں نا تھوڑا تھوڑا تلے کرو، انہاں the level, انہاں لیول صحیح کائنی۔ تے اساں انہاں کوں لیول ایں مشین نال کریسوں، پہلے اساں لیول ایویں سادہ کر کے، ایویں نا؟ پہلے میں سادہ لیول کر ڳیا سی، ہݨ مشین نال لیول کرݨ ڳئے۔ چلو ݙیکھو، ہر بندہ نا ہر قسم دا کم کریندا پئے۔ کم ٻہوں ہن سعودی عرب دے وچ، کم ٻہوں، ٻہوں زیادہ کم ہے۔ تساں او کم کرو، تہاکوں کم ملسن۔ لیکن تساں ہݨ گھر ٻیٹھے رہو، اتھاؤں فون کریندے ٻیٹھے رہو، آکھو یار ساکوں ویزا ݙیو، ساکوں ایں کرو، اوں دے ول چس نہیں بݨدی نا۔ ہک واری چکر لاؤ اتھاں ول، ݙیکھو کم کیویں تھیندا پئے۔ اے ݙیکھو، اے پاکستانی بھرا ہن، انہاں نے تلوں ٹائل چا کے، ٹائل او مشین نال چڑھا کے نا اتھاں اتھاں رکھیندے پئن۔ یار ہر قسم دا کم ہے یار، کیوں تساں ٹینشن گھندے وے یار، ایویں پریشان رہندے وے؟ چیک کرو، ایں بلڈنگ کوں تقریباً 2 مہینے تھی ڳئے، حالی تیار تھیندی پئی ہے بلڈنگ۔